بے نماز بندہ بے دین ہے، بے نماز بندہ بے ایمان ہے، بے نماز بندہ بندہ نہیں ݙنگر ہے، بے نماز بندہ موحد نہیں، مشرک ہے۔ چار باتاں ہو ڳئیاں، پنجویں بات تے غور کر۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، قیامت والے ݙینہہ اللہ پاک نے جہنمی لوگیں کوں جہنم وچ درجے ݙیوݨن، سزا ݙیوݨی ہے۔ اے تیری سزا ہے، اے تھوڑی سزا ہے، اے 20% سزا ہے، اے 40% سزا ہے، اے 60% سزا ہے، اے 80% سزا ہے، اے 100% سزا ہے۔ اللہ نے جہنم وچ درجے بݨائے ہوئے ہوسن۔ امام کائنات نے فرمائے، سب توں زیادہ سزا جہنم وچ، سب توں زیادہ سزا جہنم وچ، سب توں زیادہ سزا جہنم وچ۔ اللہ دے پیغمبر نے فرمائے، اوں بندے کوں ملسی جیڑھے بندے کوں اللہ دا نبی قتل کر ݙیوے، یا جیڑھا بندہ اللہ دے کہیں نبی کوں قتل کر ݙیوے، یعنی جیڑھا بندہ اللہ دے نبی دا قاتل ہووے، اوکوں وݙی توں وݙی سزا ملسی، یا جیڑھا بندہ نبی دے ہتھوں قتل تھیوے، ایکوں وی وݙی توں وݙی سزا ملسی۔ مشرک کے وی زیادہ، سب توں زیادہ جہنم دی جیڑھی سختی والی سزا ہے نا میرا بھرا، او میرا دوستا، اوکوں ملسی جیڑھا نبی دے ہتھوں مرے یا جیڑھا اپݨے ہتھ نال نبی کوں قتل کرے۔ ہݨ میݙو ݙیکھ ذرا، ہک جنگ دے دوران میرے نبی سئیں زرہ پاتی ہوئی ہئی، لڑائی ودے کریندے ہن۔ آپ دے ہتھ تے تلوار ہئی تے تلوار چلدی، بندے قتل تھیندے پن، قتل تھیندے پن، نبی پاک دے ہتھوں، رحمت للعالمین دے ہتھوں۔ اچانک میرے نبی کریم دی تلوار دی نوک لڳی ہے کیکوں؟ ابی بن خلف کوں۔ ابی بن خلف کوں۔ ابی بن خلف کوں دھاڑ ماری سی۔ انہیں کہ کیا ہے؟ آکھے مر ڳیاں۔ انہیں کہ مسئلہ کیا ہے؟ اے خراش آئی ہے نبی دی تلوار دی نوک دی۔ اوں آکھے اے تاں مسئلہ ہی کائنی۔ انہیں کہ نہیں، مسئلہ بڑا ہے، عام بندے دی تلوار نہیں، امام کائنات دی تلوار ہے، مسئلہ بڑا ہے، لڳدے میں مر ڳیاں۔ امام کائنات دی تلوار دی لڳی ہوئی خراش نال ابی بن خلف مر ڳئے، ہلاک ہو ڳئے، مردار ہو ڳئے۔ نبی کریم نے فرمایا، جیڑھا بندہ قیامت والے ݙینہہ سب توں وݙی سزا ہے جو ہوسی، جیکوں نبی قتل کر ݙیوے، تے نبی کیکوں قتل کیتا؟ جیندا ناں ابی بن خلف ہئی۔ ہݨ ایندا مطلب اے ہویا، ابی جہنم وچ وݙی توں وݙی سزا اچ ہوسی، کیونکہ نبی دے ہتھوں قتل ہوئے۔ جیڑھے ویلے بے نماز دی واری آئی ہے، امام کائنات نے فرمایا، او دنیا والیو، قیامت والے ݙینہہ جہنم دی بھا دے درجے وچ جیڑھا میݙی امت دا بے نماز ہے، اے قیامت والے ݙینہہ ابی بن خلف دے کٹھے سڑدا کھڑا ہوسی۔